تاھارەت بەدىنىمىزگە سالامەتلىك، روھىمىزغا ھۇزۇردۇر. جانابى ھەق مۇنداق دەيدۇ: ئەي مۆمىنلەر! سىلەر تاھارەتسىز بولۇپ ناماز ئوقۇماقچى بولغىنىڭلاردا يۈزۈڭلارنى يۇيۇڭلار. قولۇڭلارنى جەينىكىڭلار بىلەن قوشۇپ يۇيۇڭلار. بېشىڭلارغا مەسىھ قىلىڭلار. پۇتۇڭلارنى ئوشۇقۇڭلار بىلەن قوشۇپ يۇيۇڭلار. ئوقۇلۇپ ئۆتكەن ھەدىس شەرىپتە رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇنداق دەيدۇ: ناماز جەننەتنىڭ ئاچقۇچىدۇر. نامازنىڭ ئاچقۇچى بولسا تاھارەتتۇر. قىممەتلىك مۆمىنلەر! ئىسلام نەزىرىدە تازىلىق ئىماننىڭ بىر جۈملىسى بولغان ۋە ۋاز كەچكىلى بولمايدىغان بىر مەسئۇلىيەتتۇر. گۈزەل دىنىمىز بولسا پاك-پاكىزە بىر بەدەنگە، ھۇزۇرلۇق بىر قەلبكە، گۇناھلاردىن ئۇزاق بىر روھقا ئىگە بولۇشنى خالايدىغان كىشىلەرنى تاھارەتكە دەۋەت قىلىدۇ. بۇ ئارقىلىق بەدەننىڭ مەنىۋى ۋە ماددىي جەھەتتىن پاكلىنىپ، پاكلانغان بىر شەكىلدە ئاللاھنىڭ ھۇزۇرىغا چىقىشنى ئىرادە قىلىدۇ. ھۆرمەتلىك مۇسۇلمانلار! مۆمىن تاھارەتنى ھەم ئىبادەت ساۋابى كەلتۈرىدىغان، ھەم ئۆزىنى كىردىن ۋە مىكروبتىن ساقلايدىغان بىر نېمەت دەپ بىلىدۇ. دىننىڭ تۈۋرۈكى، روھنىڭ مىراجى بولغان نامازغا تاھارەت بىلەن تەييارلىنىدۇ. قۇرئان كەرىمنى ئوقۇشتىن بۇرۇنمۇ تاھارەت ئالىدۇ. كەئبىنى تاھارەت بىلەن تاۋاپ قىلىدۇ. بۇ ئارقىلىق مۆمىن بىر تەرەپتىن ئەڭ كۆپ كىرلىنىدىغان ئەزالىرىنى كۈندە بەش قېتىم يۇيىدۇ، يەنە بىر تەرەپتىن پەيغەمبىرىمىزنىڭ شۇ خۇش بېشارىتىگە نائىل بولىدۇ. كىمكى تاھارەتنى مۇكەممەللىك بىلەن ئالسا، گۇناھلىرى بەدىنىدىن چىقىپ كېتىدۇ، ھەتتا تىرناقلىرىنىڭ ئاستىدىن چىقىپ كېتىدۇ. ئەزىز مۆمىنلەر! دۇنيانى قورشىۋالغان كوۋىد-19 ۋىرۇسى تۈپەيلى مىللەت سۈپىتىدە ھەممىمىز مۇجادىلە قىلىۋاتىمىز. بۇ كۈرەشتە يېڭىپ چىقىشىمىزنىڭ يولى پاكىزلىقتىن، ماسكا تاقاش ۋە مۇساپىلەرگە دىققەت قىلىشتىن ئۆتىدۇ. ئۇنتۇمايلىكى، رەتلىك يۈرۈش ۋە پاكىزلىققا دىققەت قىلغان ئاساستا تاھارەت ئېلىش بىز ئۈچۈن ئەڭ ياخشى ئىمكاندۇر. بىز بالىلىقىمىزدىن بېرى تاھارەت ئېلىش ئادىتى بىلەن چوڭ بولغان پاكىز مەدەنىيەتنىڭ ئەزالىرىمىز. ھەتتا تىلىمىزدىكى تاھارەت بۇزۇش ئىبارىسى خەلقىمىزنىڭ كۈن بويى تاھارەت ئېلىشقا قانچىلىك ئەھمىيەت بېرىدىغانلىقىنى ئىپادىلەيدۇ. بەدىنىمىزگە ياخشىلىق ۋە روھىمىزغا خاتىرجەملىك ئاتا قىلىدىغان تاھارەت يۇقۇملۇق كېسەللىكلەرنىڭ ئەڭ ياخشى قوغدىغۇچىسىدۇر. سۇ بىلەن كەلگەن تەبىئىي پاكىزلىق تېخىمۇ ساغلام بىر جەمئىيەت بولۇشىمىزغا ياردەمدە بولىدۇ. ئۇنداقتا، تاھارەت ئېلىپ كەلگەن تازىلىق ۋە راھەتنى ھاياتىمىزنىڭ بىر قىسمىغا ئايلاندۇرايلى. چۈنكى قۇرئان كەرىمدە ئاللاھ تائالا مۇنداق ئىپادىلەيدۇ: ئاللاھ كۆپ تەۋبە قىلغۇچىلارنى ۋە ئىچى تېشى پاكىز بولغانلارنى ياخشى كۆرىدۇ.